تشكيك. زرعت حسد، من البذرة خفت تنبت للأسف. شكك الإسلام في العلماني ولا حرب أيديولوجيا. ودي واش من أيديولوجيا دوك ولا تفكروني بهذوك اللي راهم في قفص ويدابزوا بالسيوف على هذه بلاصتي وهذه بلاصتي. رانا كاع في القفص، كي انت كي انا، كي العلماني كي الإسلامي كي الليبرالي كي الملحد كي اللي ما عنده دين. نفريوها من بعد، نفريوها مع النظام، نخرجوا من القفص ومن بعد كل واحد يدي بلاصته. السلام عليكم. راكم معروضين خوا؟ لا راهم في الحبس كاع اسلاميين، لا كاع علمانيين، لا كاع قبايل، لا كاع عرب، لا اللي راهم في الحبس كاع الجزائريين من كل التيارات. وكما اذكر الكبير العملاق كريم طابو، وفي كل لايف اذكره لانه كبير بوطنيته، كبير بقلبه، كبير بحبه للجزائر، كبير بأنه رجل ديمقراطي لا إقصائي، كبير بأنه يحترم الجميع، كبير بأنه يحب الجزائر بكل أبنائها بكل شبر فيها. ما أحوجنا لكريم طابو في كل ولاية. راكم معروضين خوا حفل طلاق، ماشي حفل سفاف. ثباته وإصراره وعدم بيعه لنفسه وذمته للنظام، وعدم بحثه عن الشهرة لنفسه. رجل متواضع وليد الشعب، ما قال أنا ولا زال، كان يخدم في بلاده. ربي يفك أسره. هذه الروح اللي احنا محتاجينها، روح كريم طابو. لماذا أذكر فيها ولماذا كريم طابو؟ لأنه رجل إجماع. وأذكر الرجل الحر عبد الله بن نعوم الذي كان يتنقل من ولاية لولاية. مشينا من ولاية لولاية، الفيديوهات موجودة، من أجل وقفات دفاعا عن الحرية. في تيزي وزو، في بجاية، في بسكرة، في ورقلة، في عين صالح، مانيش عاقلة بزاف، في تيارت، ما كاش ولاية ما زرناهاش. الجلفة، وهران، تلمسان، العاصمة صحا ما نذكروش، البوليدة، الأربعاء. وريت لكم خوتي هاد الفيديوهات اللي تحكي عليها، دوك من بعد نعاود نوريهم لكم ثاني. 2014 2013 لا استغفر الله 2011 وقت الخراب العربي. رجال الحق، رجال الحكمة، رجال اللي كانت تنوض فتنة يمشيو يجريو يقولوا. واش قصتها هذه؟ لا ماشي هي اخويا، ماشي هي الموضوع الرئيسي. هذه غير باش نوريكم بلي راكم معروضين لحفل الطلاق. الفيديو تاعنا اللي حبيت نهضر عليها اليوم خوتي، ديجا السلام عليكم. هي هذه رايحين تتمتعوا، كثرونا البارطاج خوتي، رايحين تتمتعوا بالطلاق. صاي نطقوا الطلاق ما بين الكفار في زوج، خاطش عندنا زوج كفار، زوج نوعيات تاع كفار في هذه البلاد خوتي. عندنا الكفار تاع الالحاد والكفار تاع الدين، فاهم؟ الاخوان جو هذوك جماعه الفيس تاع بكري اللي قتلوا الشعب وكاع، وعندنا اللي كانوا كومبليس معاهم واللي هما الملحدين، تيار اللايكي وجماعتهم. تبعوا خوتي حفل الطلاق تاعهم، وفي نفس الوقت هذا يؤكد كل ما كنا نقوله من هذه سنتين، والشعب ما كاش مأمن. دوك تفهموا بلي الهدف تاعهم هو الدين الى اخره، وبلي كانوا متزوجين غير كيما هاك الى اخره. Salam alaikum, bonsoir tout le monde. Quand je vous vois, je me dis vivement le retour de la révolution. Parce qu'elle ne l'est plus pour moi. La révolution algérienne a été réduite à un mouvement ou un hirak pour plusieurs raisons. Elle était d'abord vidée de son contenu politique. On criait Deuxième République. Il est où ce slogan de Deuxième République? On criait aussi transition démocratique. Elle est où cette revendication de transition démocratique? Le pouvoir, évidemment, on a sa responsabilité. Et évidemment, il est dans son rôle, en réprimant, en essayant de tout faire, de centrer notre énergie aujourd'hui à la libération des détenus. Et ils sont des dizaines et des dizaines. Il n'y a pas que ça. Pour moi, le courant conservateur et le courant nationaliste aussi a eu aussi un rôle dans ce qui s'est passé. Le Khawa Khawa imposé par tout le monde, et l'ont vidé de son vrai sens. Le sens de Khawa Khawa, ce n'est pas d'empêcher les gens de parler, ce n'est pas d'empêcher le débat. Au contraire, le débat enrichit justement notre révolution. Mais le Khawa Khawa, ils l'ont réduit. دوك شوفوا خوتي خوا اللي كنا نحذروا منها حنا وهادي امين نقولوا ما كاش خوا. دوك شوفوا بلي ما كاش خوا.
وعمرها لا كانت كاينه هذه حاجه تسموها خاوه في الجزائر، وعمرها لا تكون حاجه يسموها خاوه في الجزائر. راكم بغيتوا تخرطوا علينا. تبعوا مليح. Il faut fermer votre gueule et ne parler plus de projets politiques et des idéopolitiques. Ne plus parler plus. On n'était pas, on dansait pas du raga, on ne dansait pas de la salsa. On a fait une révolution, on voulait le changement radical du système. C'est un changement politique du système. Donc on faisait de la politique, nous empêcher de parler, réduire la révolution en mouvement, réduire même le mouvement. هذا بدا الطعن خاوتي في الحراك، فاهموا؟ 2019 داروا لنا كيما نقولوا كي القران، وتقول هذا الحراك هذا قران ولا معجزه ولا حاجه كبيره ولا انجاز عظيم. هي كي تحلها مليح مجموعه اشخاص تمشى في طريق فيها شويه حاجه كبيره، فيها لا انجاز لا اكتشفوا الصواريخ، ما فيها حتى حاجه كبيره. اليوم هما بداتهم اللي كانوا مقدسين هذا الحراك، اليوم هما بداتهم راهم يطعنوا في الحراك. شيء عجيب لأول مرة تصرى من طرفهم هما. تبع à une science de Hawa et Hawa qui veut dire normalement accepter l'Algérie avec toute sa différence. C'est ça l'algérianité que nous défendons tous. Sinon ça serait quoi l'algérianité? L'identité algérienne dont tout le monde en parle. Mais il n'y a pas que ça. Il y a le courant nationaliste que, au nom du maintien d'une hégémonie du mouvement, ont tout fait pour que le mouvement, la révolution ne soit plus une révolution d'idées, une révolution de liberté. Mais il n'y a pas que ça. Il y a aussi les islamistes, et je sais que beaucoup n'en parlent pas. Beaucoup n'en parlent pas. Il y a les islamistes qui jouent aussi un grand rôle dans ce qui s'est passé aussi. Et là, moi je ne mâche pas mes mots. Je veux parler aujourd'hui de Rachid. Le mouvement Rachid qui avait trois objectifs à compléter avec ce qu'a fait d'une manière consciente ou inconsciente le courant conservateur et nationaliste, même s'il s'inscrit pleinement dans la révolution. شوفوا خاوتنا هنا هذا زوافي، راكم تعرفوه اللي قال لهم في التلفزيون، وريتها لكم، قال لهم انا ضد الثوابت الوطنيه، وحتى واحد ما من الاخرار ما تجرأ يقول باللي هذا راه يدعي للفتنه. فاهم؟ انت كي تعارض ماده في مسوده الدستور يقول لك انت راك باغي تقسم البلاد. هذا من الاخرار كل ما سيقوله على رشاد حق. ارهابيين مدهينه الى اخره، الارهاب زيطوط وجماعه. وفي نفس الوقت كاع التهجمات اللي راهم رايحين يجوا للفرشيطه من طرف رشاد تاني حق. هادو تاني كفار لايكيين ومنا وداو بلادنا، عندهم مسؤوليه كبيره تاني في الارهاب وفي كلشي، في العشريه السوداء وكاع في زوج كي ذاك. تسمى لي هذا غادي يتهم به الاخرين صح، والاخرين اللي غادي يتهموا بهم هادو صح، بصح هذا صنا با مبيشي باش يخدموا فيه رحبه سنين وسنين على الاقل، باش ما نروحوش بعيد في التاريخ، على الاقل هاد 6 سنين التاليه اللي نوضوا لنا فيها زيطوط ومازدا وكاع التحراك هذا باش يخدموا التحراك، ما منعتهمش باش يتمشى هذا مع الاخر وباش يكونوا خاوه غير بيناتهم ويدوا البلاد للتهلكه، بالعلم ان هذاك على باله بلي الاخر خامج والاخر على باله بلي الاخر خامج، وواحد ما يتفاهمش مع الايديولوجيا تاع الاخر معاديها، والاخر كيف